दो साल से अदालत में लड़ा केस, मगर आज मुझे ये पता चला कि लोक अदालत में फैसला उसको सुनाया जज साहब ने। मेरे ख्याल से लोक अदालत में ही फैसला ठीक हो जाता है। तो आपको लगता है कि ऐसे ही जो लोक अदालत इसका आयोजन होना चाहिए? हाँ हाँ, इसको होना चाहिए आयोजन, ये एक एक महीने के बाद 10-15 दिन के बाद होना चाहिए ऐसे लोक अदालत। हाँ, जो आज जज साहब की तरफ से फैसला किया गया, सोल्यूशन निकाला गया, तो क्या आप सेटिस्फाई हैं? हाँ, हम तो हो गए सेटिस्फाई। जज साहब ने जो आज फैसला हमारे हक में सुनाया, हम सेट हो गए। مے آج طلاق دیتمت تک نکاح پھٹمت ایز پر اسلام سوچو پہ پگہ دہ تھومت اندر جائز آن تمہ سات نکاح کے فاصلے کے چینج آف مائنڈ چلینج کرنا سہ نسا اس نو نو کھ من زندہ گھس آ سن مجھے مہر تو فائل سجاد احمد بٹ ڈیوٹی ترو سو یل وام تھوس چانہ خاندارن بچہ بچہ زہ پانچ کمرے تی زمر یا زمر وی بیا چیز یوتان تھی بنو پہ الگ نا پتہ دمو زیا تر کس گھس سہ دمو بن پہ توتان بہن اتی یوتان تھی ایکامڈیشن دیو وچ پور تک پتہ کم کر بچہ چین دنوائن پن کس لڑکی بھائی سن چلو وی سچ وی چانی پالن چی ٹھیک وقت کرو حدس تین گو کمپرومائز اس تھی ون بہن تم دون کمرن من لڑکی گھس پگہ خاندر تو یہ وی نیر پنس گرس یوتان تھی پہ آلٹرنیٹو دیو بن نبر کن الگ زمرے تر کمرے کیا آپ تمہ سات مناسب آس تم سات تو سہ دیو تم بن توتان بہن یمن دون کمرن من وچن ون کیا دت سے رت پتہ رت کھین چین خرچہ یا سن ترا ٹھیک پہ ون سا تنخواہ تنخواہ کیا چھ ٹوٹل گراس اچھا تر ساس اکاؤنٹس مجھے تھی کرو حساب ترہن ساسن پہ چی خاندارن تھی خاندارن تم سیا بچہ کی وچو ڈپینڈنٹس کتنا فی الحال لکھو
أمس خاندارين أك سكند باي. تمس نا چون باش کہیں نہیں تکرا صاحب باچوس نہیں کیا باکر مطلب نا چون تمس سچ تمس اور چون پنس برادر ہزبن اور سر باٹ فادر پوچھ اجے تمس مان میں کوئی کر سکتا ہے پکا اس کو پکا کر تمس کو سپائی چلو بھائی کرو ہم سوت اس کرو اپ چھو بیچوس بچے انسن پچھ لگے بیچ انسن پچھ لگے پچھ لگے دویم چھس یم فادر مادر اولڈ ایج پیرنٹس بے پانن پان سو کر حال اخ زبرس یم ز بے مور مڈ چور چور چھ ترگے سات سات جناب سو پچھ لگ پانن سو تھے تے سات پانن پان ہتا سو ہتا سات سات رات پتر آ بوگو سو تارال بوگو سو آ 200 چھو تائی تیلی گیس اجلا ہنسو نہ وانچو اچو چلن وانچو یپور چھو بچی یپور چھو بچی چھو پارن دمس لگی کر یم کرن میں تیت پٹ گزار دمنی دان ساسن پٹ کرن یم گزار چلا با کرن ابا سپوتا گاسا سچ لاکھو ڈھال سید گیا گوندا سید گوندا سو یہ سکورے سنکروڈ یتھ منس کہ میں نہیں وہ مطلب مین پیرنٹس ہے اتھی یم چھ داوا پولیس ہا کیمتے کر انکلوڈ کیمتے کر انکلوڈ کیمتے کر انکلوڈ